بسیمہ ءِ دمگ پتک ءَ سئے تیل بروکیں گاڑیاں گوں یک دومی ءَ گوں ڈیک وارتگ، گاڑیاں آس لگتگ، ویل ءِ سبب ءَ پنچ مردم ہما دمان ءَ بیران بیتگ۔ بیران بوتگیں مردمانی لاش بسیمہ سول ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ بیران بوتگیں مردمانی سیادی چہ مستونگ ءُ کوئٹہ ءَ گوشگ بوگ ءَ انت۔ حب ءِ دمگ بھوانی ءَ کوئٹہ کراچی مزن دگ ءِ سرا بیگواہیں جنید حمید، یاسر حمید، نصیر بلوچ، ندیم بلوچ، امین بگٹی، احسان بلوچ ءِ کہول ءِ مردمانی نیمگا یک رندے پدا نندانک جنگ ءُ دگ بند کنگ بیتگ۔ نندانک ءِ سبب ءَ مزن دگ ءِ سرا ٹریفک معطل ءُ گاڑیانی دراجیں قطار لگتگ۔ دگ ءِ بندش ءِ سبب ءَ مسافر جنجالانی آماچ اَنت۔ بی این پی ءِ سروک سردار اختر مینگل ءَ گوشتگ کہ من ءَ ہوار 1200 مردمانی سرا ایف I R درج کنگ بیتگ۔ ایف I R ءَ بیران بوتگیں چکانی نام ہم ہوار اِنت۔ بژن ءِ گپے کہ زالبولانی نام ہم ہوار اَنت۔ وتی ہیالانی درشانی یک درملکی ہال رسانکدر ءَ چہ کنان ءَ آئی ءَ گوشتگ کہ من وتی مردمانی ہمراہ وڈھ تھانہ ءَ دزگیری دیگ ءَ اتکگ آں۔ اے نہ مارا دزگیر کنگ ءَ نہ کہ ایف I R ءَ واتر زورگ ءَ آں۔ بلوچستان اسمبلی دیوان، صوبائی وزیر بخت محمد کاکڑ ءَ میڈیا بریفنگ دیان ءَ گوشتگ، کم گواجن بوگ ءَ ابید گوستگیں بجٹ جون ءَ پیش کتگ، آئی ءِ ثمرات زوت ظاہر کایاں۔ سروزیر بلوچستان ءِ مین فوکس ہیلتھ ایجوکیشن ءِ سر ءَ اِنت۔ ما سرکاری ہسپتالاں 91 درسد دوا درمان داتگ اَنت۔ بلوچستان اسمبلی دیوان ءَ پد اپوزیشن لیڈر یونس زہری ءَ رسانکدر ءَ گوں تران کنان ءَ گوشتگ کہ ما بلوچستان ءِ ہچ وڑیں آپریشن ءِ پلہ مرزی نہ کنیں۔ دگ بند کنگ ءِ سبب زانگ ءِ ضرورت اِنت۔ لٹ شاپی ءِ ہچ وڑیں جیڑہ گیش ءُ گیوار نہ باں۔ مئے گورا مذاکرات ءَ ابید دگہ ہچ راہ نیست۔ بلوچستان اسمبلی دیوان ءَ پد صوبائی وزیر علی حسن زہری ءَ رسانکدر ءَ گوں تران کنان ءَ گوشتگ، ما حکومتی کارکردگی ءَ چہ مطمئن ایں۔ فورسز وتی کار کنگ ءَ اَنت۔ زوت بلوچستان ءِ ایمنی گہتر باں۔ بلوچستان ءِ دگ اولی رندے نہ اِنت کہ بند اَنت۔ وڈھ ءَ اگاں دگ بلاک اَنت، گڑا آئی ءَ گوں من ءَ ہچ سیادی نیست۔ ضلعی انتظامیہ ءَ پشتو اکیڈمی ڈی سیل کنان ءَ پچ کتگ۔ ضلعی انتظامیہ ءَ گوستگیں روچ ءَ لائبریری ممبرز ءِ شکایت درخواست ءِ سبب ءَ پشتو اکیڈمی سیل کتگ۔ مروچی پشتو اکیڈمی ءُ ضلعی انتظامیہ ءِ نیام ءَ گپ ءَ چہ جیڑہ گیش ءُ گیوار بوتگ اَنت۔ اسسٹنٹ کمشنر سٹی کیپٹن آر عبداللہ بن عارف ءَ اکیڈمی انتظامیہ ءِ موجودگی ءَ پشتو اکیڈمی ڈی سیل کتگ۔ نیشنل بینک اتھل ءَ ڈنگی ءِ مزنیں ویلے پیش اتکگ۔ سلاہ بندیں مردماں روچ راہمانی ءَ بینک اسٹاف یرغمال جوڑ کتگ، لکھاں کلدار برتگ۔ بینک سیکیورٹی گارڈ مزاحمت کتگ، آئی ءِ جنگ ءُ ٹپی کنگ بیتگ۔ ایس ایچ او اتھل یار محمد کمانڈو دزانی دمبا کپتگ ءُ دزانی تیرگواری ءَ چہ ٹپی بیتگ۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ گوشتگ، شریں حکمرانی ءِ واستہ سرکاری کارگس ءِ طریقہ کار اصلاحات ءِ ضرورت اِنت، دانکہ عوامی شکایت ءِ وہد ءِ سرا ازالہ کنگ بہ بیت۔ ہاسیں وڑاں دور دراجیں دمگاں۔ گورنر بلوچستان ورناہانی صلاحیت قومی مفاد کارمرز کنگ ءِ اہمیت ءِ سرا زور داتگ۔ سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ رسانکدراں گوں تران کنان ءَ گوشتگ کہ میڈیا ہاؤسانی بند بیگ ءَ ترندیں لبزاں ایر جنیں۔ اے طریقہ نہ اِنت کہ پاکستان ءِ نیم پاکستان ءِ بیورو آفس بند کنگ بہ باں۔ اگاں بند کنگی گڑا تیوگیں پاکستان ءَ بند کنگ بہ باں۔ ما اے جیڑہ ءَ مزن وزیر شہباز شریف ءِ دیما چست کنیں۔ نیشنل پارٹی ءِ صدر پیسریگیں سر وزیر بلوچستان ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ چہ نیدرلینڈ ءِ سفیر ءِ دمگی ہوٹل ءَ گند ءُ نند۔ گند ءُ نند ءَ دو نیمگی دلچسپی امور ءِ سرا تبادلہ ہیال کنگ بیتگ۔ ڈاکٹر مالک بلوچ ءَ بلوچستان ءِ وانگ ءُ زانگ ءُ جان سلامتی ءِ بنیادی جیڑہ ءَ چہ سرپدی داتگ۔ پاک افغان سیمسری گزرگاہ تورخم متنازعہ حدود ءَ نوکاری جیڑہ ءِ سبب ءَ مروچی ہپتمی روچ ءَ چہ ہم بند اِنت۔ بنشون ءِ ردا تورخم سیمسر ہمک وڑیں آمد رفت ءِ واستہ معطل اِنت۔ بارڈر پچ کنگ ءِ واستہ پاک افغان حکام نیام مذاکرات ءِ گمان اِنت۔ پیسریگیں بنجاہی وزیر فواد چوہدری ءَ لاہور پولیس ءَ 9 مئی ءِ پنچ ستک سوچ مقدمہ ءَ گناہگار قرار داتگ، جبکہ انسداد دہشت گردی آمید گس ءَ وکیل ءِ دلائل ءِ واستہ لوٹ کتگ۔ فواد چوہدری ءِ عبوری ضمانت ءَ 19 مارچ ءَ توسیع کتگ۔ لاہور ءِ انسداد دہشت گردی آمید گس ءِ جج منظر علی گل ءَ پیسریگیں وزیر فواد چوہدری ءِ عبوری ضمانتانی کیس گوش داشتگ۔ فواد چوہدری آمید گس ءَ پیش بیتگ۔ پولیس ءَ تفتیشی رپورٹ ہم جم کنائینتگ۔ سندھ ءِ سینئر وزیر شرجیل میمن ءَ گوشتگ، اگاں ما یکجاہ بوہان ءَ کوشست کنیں گڑا ملک ءَ سیاسی مھکمی آرت کنیں۔ کراچی میڈیا ءَ چہ تران کنان ءَ شرجیل میمن ءَ گوشتگ کہ دنیا حکومت ءُ کاروباری طبقہ ءَ ہوری ءَ کار کنگ ءَ۔ آئی ءَ مزن وزیر ءَ ہم سندھ ءِ پبلک پرائیویٹ پارٹنرشپ ءِ منصوبہ ساڑتگ اَنت۔ محکمہ موسمیات ءَ ملک ءِ جتائیں دمگاں گرند ءُ گروک ءَ گوں ہور ءِ پیشگوشی کتگ، کوہانی سرا برفگاری ءِ ہم گمان پدر کتگ۔ محکمہ موسمیات ءِ ردا بلوچستان ءِ گیشتریں ضلعاں موسم سارت ءُ جمبری بوت کنت، چوشکہ کراچی ءَ جمبریگیں، اے نیام ءَ شنز بوگ ءِ ہم گمان اِنت، چوشکہ ترندیں ہور ءِ ہچ گمان نیست اِنت۔ کراچی ءِ دمگ بورٹ بیسن ءَ جنگ ءُ میڑ ءِ نیام ءَ شہری ءَ لٹ ءُ کٹ کنوکیں دو نجی گارڈ پولیس دزگیر کنگ بیتگ اَنت، چوشکہ مرکزی ملزم بلوچستان ءَ تچگ ءَ سوبمند بیتگ۔ گوستگیں روچ ءَ کراچی ءِ دمگ بورٹ بیسن ءَ شاہ زین مری ءُ آئی ءِ سیکورٹی گارڈ ءِ نیمگ ءَ چہ یک شہری لٹ ءُ کٹ کنگ ءِ سی سی ٹی وی فوٹیج دیما اتکگ۔